اللهم أدخله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام ورضوان من الرحمن وجوار من الشيطان۔ ترجمہ: اے اللہ اس کو ہم پر امن، ایمان، سلامتی اور اسلام کے ساتھ رحمان کی خوشنودی اور شیطان سے حفاظت کے ساتھ لا۔ یعنی اے اللہ اس سال کو ہمارے لیے امن والا بنا، ایمان والا بنا، سلامتی والا بنا، اسلام پر چلنے والا بنا، رحمان کی خوشنودی والا بنا، شیطان سے حفاظت والا بنا، آمین۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ Subscribe to our channel Haqqani Studio for Islamic videos.